اللہ ابو، اللہ ابو، رفیق، او رفیق، اللہ ابو، اللہ ابو، میں مباتا۔ اللہ ابو، ترا چلے چیے؟ شابا جلدی کا برے، جلدی کا برے، ٹیم نہیں، جلدی کا۔ جلدی کا برے، ٹیم نہیں، کجا برے؟ وای منی ماما وفات بیت، منی ماما وفات بیت، منی ناساتی ماما مبات، من بمرات، اللہ ابو۔ تی ماما شو؟ آ، ماما شو، برے جلدی کا، جلدی کا، کتا چینج کرا وے۔ کجا؟ وای میت رہے۔ تئی ماما مرتا، تو برو، ما نیائے منی دستاں۔ وای تو چون نیائے؟ تو نیائے، تو زامات نیائے؟ ما نیائے، بس متی پتے میت آتکو موتی حال دیس، ما نیائے، تو برو۔ اللہ ابو، برے جلدی کر، اب گرا برے۔ انہوں نے ما نیائے۔ گولے چاروکا، منی جنے سیت مو، ما شتو میتا۔ ما وتی حال دیس، ما وتی حال دیس۔ شمارا یقین نہ کرے نا، شما وت بیچارہ، چیا من نہ گیا، بیچارہ۔ سلام رفیق جان۔ وعلیکم سلام۔ رفیق جان، حالا بدے، تی ناکو طبیعت چونے؟ ناکو ہمشی یار، اللہ آسرا ایرے۔ اڑے آؤ یار، بزگ یار، سک اذیت ہے تو کئے۔ رفیق جان، گڑا اسپتال ہے یا لوگ ہے؟ لوگ ہے، لوگ ہے۔ اڑے رفیق جان، گڑا اسپتال برتے نا یار، چیا بزگ کتا شما؟ یار باسط، ما و زاماتا، منی ناکو دو بچک استے۔ ڈی ایم نا مجید، ہما بہ برنتی۔ رفیق جان، زار چر مگیرا کلیئر ترا وشلو۔ تی دوئیں وسر ٹکا بھی مردم نیا۔ دوئیں نا ڈیلے بجا، بول بدشانا۔ تو زامات تو برے۔ آیا سد میں چشی۔ فون۔ آئے۔ تو نام گے وشی، منی وسر کے فون ہے، مجید ہے۔ آ مجید! کدی؟ صحیح، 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 ما وتی گوارا گوشا۔ شرے، شرے۔ اڑے رفیق، چے بیتا؟ یار منی ناکو شو۔ اڑے مو! ناکو شو۔ اڑے! ناکو شو۔ اڑے بزگ باز شرے مردم بیتا، اللہ پاک جنت نصیب بکنتے یار۔ ما بھی رہا تیاری کنا کارا نہ رواں۔ ابا، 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 ابا۔ ابا مارا یل دا شو مجی۔ لالا ابا مارا یل دا، ما چورا بیتے۔ سامان تو باجی بھی پیدا کر۔ اللہ ابو۔ داماد، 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 اللہ ابو، اللہ، اللہ، اللہ۔ جنین، صبر کر، صبر۔ دلا مزن کر، جنین۔ سامان، مارا بیل دا شما بزگ بیتنی، چورا بیتی، یتیم بیتنی۔ صبر، صبر، صبر۔ سامان، مارا بیل دا، ما یتیم بیتنی، مارا تا سنبھالی نا۔ دلا مزن کنے۔ سامان، مارا بیل چیلا ودی کئے یتی۔ حوصلہ، حوصلہ۔ سامان، مارا تا سنبھالی تو مارا بگو۔ یتیم بتا دا، یہ مارا۔ سامان۔ بکری سامان۔ اعلان داتا، اعلان داتا۔ اللہ سامان، میں مستر ہوتا ہے، مگو بلے تو کائے گڑا اعلان دے۔ داماد، من تو انتظار نشتہ بیتگی کہ تو بیا برو اعلان بدیا۔ کنے شرے مرو اعلان دے، چی ٹائم چست کنتی؟ من یل چی تو 11 بجے اعلان کرے، 11 بجے چستی کرے۔ اے داماد، داماد۔ شما نمیدے، مردم، مردم پیدا کن منی اعلان دے۔ دلا مزن کنے، دلا مزن کنے۔ ابا۔ کاکا واجو! کاکا واجو، کجا روگا؟ ما قربان رواں مسیت ءَ کمو شوداں صاف کناں، چیا کہرے من چو؟ اعلان دیگی، اعلان دیگی، منی ناکو مو، کریم داد۔ کریم داد وفات کو؟ ہاں۔ انا للہ و انا الیہ راجعون۔ من چو درستانی راہ مش۔ منی چونیں شریں سنگتی ءَ۔ 11 بجے چست کنتی، 11 بجے؟ 11 بجے؟ ہاں۔ بس شر مارو انی اعلانی دیانے، ہاں۔ شر۔ 11 بجے، 11 بجے۔ اللہ جنت جاگہ بدا۔ پپو تو کجا ہے؟ 11 بجے تک بھی وہی ہے۔ پپو تو ٹائم تک رہتا ہے۔ بس یار، پپو میں ڈرامہ تھا۔ تو برو پتا اعلان پتا کہ 3 بجے چستی کا۔ جی، کئی فون ہے؟ پپی ءِ فون ات۔ اسی میں درتگو سندا چہ پدا کو۔ بہت جلدی رس، 11 بجے چست بھی۔ زحمت، اور رائے، اسی میں 11 بجے نہ رسا۔ تو چوکا، پدا برو اعلان بدے۔ مگہ 3 بجے میت چست بکن۔ مجید، اعلان داتا یار۔ 11 بجے چست بی، منی سنگت پیداکا، میتگے مردم پیداکا، اے چو پدا اعلان برو بدیا کہ 3 بجے چست بی۔ زامات، بچہ میں یکی پپی، اگا منی پتا دیدار آئیے نکو، میں جنازہ چست بیگا نیلا۔ ہبر تی صحیح ہے، بلے ما اعلان نی داتا، شما پہلا وتی پپیا فون بجتے، نی مالوک پیداکے، سجے پیداکا، بازار وتی کار یل داتا، 11 بجے میت چست بی، انی تی پپی گوشی 3 بجے میت چست کا۔ خدا مرحمت، چوشی نا، میں پت مرتا، علاقہ والے پت نہ مرتا ہو، میں نیل چست بیگا۔ تو برو، تو برو بگتی ملیا کہ یار، ما چو برو ما؟ تو پادا زامات پادا۔ چے بخشا یار؟ 3 بجے، 3 بجے۔ صحیح ہے۔ اب وہ 3 بجے۔ قابل دیدار کا مجید۔ بچا منچو سلمان، افضل جان، بے نمازا قربانا ہچ نبی۔ شری چیز نماز ایں۔ شما وتی پتا بچارے۔ ما صبح پاد کاں رو نماز کناں کایاں۔ آ مردم چی گوشاں؟ چی پت رو نماز وانی، چکاں بچارے دا نشتگاں ڈیکی سرا موبائل لیب کن۔ منچو، ما شمارا دنیا بچیت کناں قربانا۔ ما شمارا قبر عذابا بچیت نہ کناں۔ ہمے ٹیم شما نماز شما کارا دا۔ نی مئے وڑا پیر برو نماز وانے۔ منی ہبرا بگرے منچو۔ نماز وتی یل مدیے۔ نماز ٹیم وتی نماز وانے۔ لیب ٹیم برو لیب بکنے قربانا۔ شرے؟ شر، شر ابا، انشاءاللہ پجرا چی نماز وانے۔ ابا پجر کیا دیستا قربانا؟ کے زان کہ ما پجرا زندگ باں؟ انی قربانا بانگ بی نا، گڑا بیائے نماز بکنے شرے؟ شر، شر ابا۔ شرے سلمان جان؟ شر ابا۔ کاکا واجو، کاکا واجو، برے مسیتا پچکا، اعلان بدے منی ناکوئے۔ رفیق جان، ما 11 بجہ اعلان دا۔ تو 11 بجے اعلان دا نا، اعلان پدا بدے۔ بگو 11 بجے چست نبی، 3 بجے چست بی۔ رفیق کے ناکو، ڈی ایم اے پت، مجید پت، 3 بجے چست بی۔ برے مسیتا پچکا۔ گڑا ای سجے مردم یاتکگا انی۔ تو پدا منا اعلان کنائینگائے، ای مردم زار گرا وا۔ بس تو کاکا اعلان بدے، بگو 3 بجے چست بی، 11 بجے چست نبی، 3 بجے چست بی۔ رفیق کے ناکو، مجید پت، ڈی ایم اے پت۔ برو، برو، جلدی برو۔ بس شر ما روگا۔ شر مرچو گڑا ہو۔ شر، شر با۔ افضل، 3 بجے ناکو چست بی، ہاں؟ پورا سیا۔ عادل، وتی پتا بگو نا، 11 بجے چست نبی، رفیق کے ناکو، 3 بجے چست بی۔ برو وتی پتا بگو۔ ارے ہاں رفیق، شما چے ڈرامہ لگینتا یار؟ اے چے ناٹکی ہے؟ کدی 11 بجہ چست بی، کدی 3 بجہ چست بی، اے جنازہ چست بی یا انا؟ انا، لالا داد، مردم پیدا کنا، بازیں مردمانا گوشتا، ما دیدار کنی دیما چارینے، پمشکا 11 بج کینسل کتا، 3 بج پینل ہے، 3 بج کوارٹر پینل بھی نہیں، پینل ہے، 3 بجہ انشاءاللہ چست بی، 3 بجہ۔ بے عزت ہے ماحول۔ بچہ ڈی ایم، پہلا پیسے آں بدے، رندا قبرا جنے، ہاں؟ تو بازیں نا قبر جنینتا، بلے پیسہ نہ آتگے، انگا پیسے آنی ما شتگاں۔ شرے بھائی جان، متا دیانے صبر کا۔ زامات، یک منٹ بیائیں گا۔ زامات، قبر جان پیسے آں پیسرا لوٹگے۔ شی پیسے نے پیسرا بدے قبر جنگے۔ چکا کرگے؟ 5000 روپیہ۔ گڑا بدے نا 5000۔ زامات، منا پیسہ کجی؟ منا گون بیت، من وت داتگ ات، من ترا توار کتگ ات۔ ترا پیسہ گون نے؟ انا نا۔ مجید، قبر جانا 5000 بدے۔ زامات، منی کرا بیت، ما قبر جانا وت 5000 داتگا۔ تئی کرا بھی نے؟ انا، تو مفتا میں چما پچ گیا زامات۔ کوئی قبر جانا پیسہ کہے تھا؟ زامات، تو بدے نا، تو ہستے نا۔ تو بدی تو میں مسترے۔ کدے گی ایشی ءَ؟ 5000 روپے زامات۔ 4000 بدی ہے؟ نہ، 4000 نہ، 5000 ہبر بیتا۔ صحیح۔ صحیح ہے۔ ہمودا کنر چیرا جنانی نا؟ ہم کنر چیرا سایگ، آؤ، بس سایگ سرا بجنی آؤ۔ 2 گھنٹے تو کا تیار ہے کنانی، انشاءاللہ۔ بار پپی کجا رستہ، انگت تک نہ رستہ۔ ارے منی نانا، منی نانا، دیگا تماشے کے، منی نانا، کیوں با؟ منی نانا، کیوں با؟ منی پاک دیا نہ کتا، تو پاک دیا نہ کتا۔ ارے منی بابا دے، منی نانا، منی بابا دے۔ ابا۔ منی نانا، منی نانا۔ آؤ شرے شرے بیا، ما شمئے انتظار کنگے آں۔ شرے آؤ۔ مجید، ابا دا بیا۔ چستی بکنے۔ انا، چستی مکا۔ منی زامات نا جنک پیداکا۔ پی 3 بجے ٹیم داتا، 3 بج بے گئے۔ انا، مغرب چستی کا۔ مغرب چستی کنے۔ زامات۔ زامات کے زامات۔ بیا ہے۔ انگو بیا۔ خیر مجید، خیر۔ زامات، پھپھی گوشی، منی جنک نا زامات پیداکا۔ انی میت جستی، مغرب بعد چست کنے۔ مجید، تی دماغ تو صحیح ہے، پھپھی۔ اے مردم پیداکا، ساری تو کو پر اعلان بدے، 11 بجے میں اعلان دات، تو کو منی پھپھی پیداکے، برو پدا اعلان بدے۔ انی تو گوشے کہ مغرب چستی، پدا وہ اعلان کنن۔ یار، اے پیم نبی، پھپھی مردم پیداکا، بازیں جمع بیتگا، بچار کلکتے پیداکے بس۔ وای، چی اے پیم نبی؟ ہاں، منی جنک پیداکے، نازاکے، وتی ماما مچاری، ہاں، منی زامات پیداکے، امیر جان، امیر جان پیداکے، انی پونے کتا۔ پھپھی، اے جو مردم اتکگا، اشانا تی کار یل داتا یار، مجید چی؟ من نزانا مردم، ما گوشگے، من نزانا۔ نو کئے منا گوشگے، ہاں؟ منی براتی۔ ما گوشگے، مغربا چہ پیدا من چست کنگا نیلا۔ ما گوشا نیلا تو برو اعلان کن۔ نبی اعلان۔ ما گوشا برو بچے کن۔ زامات، من بس کن زامات۔ تو برو پدا۔ مسیت دیر ہے نا، اسے لوگ پشتے۔ یار، گڑا شما وتی سجے سیادے نے لوٹے نا، یہ کوئی طریقہ ہے یار؟ آقا دیدار کا، ایکا دیدار کا۔ آواگا جائے کا تئی چہ مزنیں نپے منا گونے۔ برو، بچے کن۔ ارے، تی جنک پیداکے، پدا آقا، پدا آقا، میت شما تو بولے ہی کتا۔ بس زامات برو۔ بس شریف پھپھی تو برو کہتے۔ برو نین۔ کاکا، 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 مسیت بند مکا، اعلان بدے، اعلان بدے۔ بگو، 3 بجے چست نبی، مغرب چست بی، جلدی اعلان بدے۔ تو سارے گنوکے۔ چیا؟ مرگو چیا؟ تو صبح اتکے کہ 11 بجے اعلان دے۔ تو پدا جاجت اتکے کہ 3 بجے اعلان بدے۔ تو نی پدا پیداکے کہ مغربا اعلان بدے۔ شما منی حالا بروبر نئے۔ مردم نے اتکگا، مردم۔ پھپھی ات، پھپھی کو پدا اعلان بدے، علی پھپھی جنک پیداکے، زامات پیداکے، تو کو مغرب چست بی، رفیق کے ناکو، ڈی ایم اے پت، مجید پت۔ ما ہچ اعلان نہ دیا۔ خبردار نیمونا نہ گوشے کہ اعلان بدے۔ بس زانے تو تی میت، منی مسیتا نی اعلان نبی، برو دگہ مسیتی پاک۔ کاکا تو اعلان بدے۔ نہ دیا۔ اعلانی پت شما مذاق سمجھتا، میتانی گوما مذاق۔ ریحانی کئے؟ حضرت! بغیر اسپیکر کجا آواز رہا؟ ابا ڈی ایم، ادا بیا۔ انگا شما کپن مپن نہ گتا وتی پتے واسطہ۔ انہ پپی پیسہ منا گون نیستی، مگو تو کا ہے؟ ما پیسہ دے؟ منی کرا کوجے؟ بی بی تینے قربان ہے، وتی براتے واسطہ قربان ہے۔ زاما کی درد دے تواری کا؟ زامات، یک منٹ تو انگو بیا۔ وہ زامات بیا دا۔ کہیں؟ زامات، کپنے واسطہ پیسہ لوٹی، پیسہ منا وا گون نیستی۔ ترا گونے کپنے واسطہ پیسہ گونے؟ زامات، ترا کبھی ما بے روزگار ہاں، منا کار نہیں۔ ارے کم سے کم تی پتے کپنا وا بگر، پپی تئی کرا پیسہ ہستے نا؟ وہ منی کرا پیسہ کوجی، تو بدے، تو زامات نے۔ ارے ما بدے کپنے پیسہ؟ گڑا ایرے بکرا۔ تئی براتے، تئی پتے، کپنے پیسہ شمے کرانے؟ تو زامات تو بدے نہیں، باقی اور رندا۔ الا اگر منی سیر مبیتے، وہ شما کپن نہ داتا تی پتا۔ وہ انی تو بیس مکا، تو بگے پیسہ کیا؟ تی چکر کے کپن؟ 10,000 روپے زامات بدے گو۔ ہاں، وہ 5,000 دگہ بدے۔ 10,000 کہاں تو نہ کپنے؟ وہ ریان گلاب یہ چیز نہ لوٹا۔ ہاں برو، ہمشی کو دروگر، نازمو، اتر، منتر۔ دروگر۔ زامات، رسول یک دگہ خبر۔ گاڑی والا بھی 8,000 روپے دے گی۔ چیے؟ بس سرا بری نہیں نا، میوہ شایا۔ اچھا، نہ، اے قبرستان کٹ بکتی نہیں۔ آئی وقت گوشتا، منا میوہ شایا بر۔ زامات نہ پتہ جاگہ بھی نہیں نا، اودا بری نہیں۔ ہاں، دگہ چیزے گرگی؟ انا زامات۔ انا نے بابا، پتہ سے چپل گرگی؟ انا دگہ ہچ نہ گرگی، تا دو پن بیا، زورا چجانی کریم میں مجا، ابو منی برار۔ حتی ویتاڑے چشے چمکٹے مردم، کپنے پیسے بھی زامات بتا۔ کلی گروگی ٹگا، ٹگا، کسے ٹگا۔ مجید، ماشے دو دے کنے بس ما۔ انا لالا ڈی ایم، دو دے کجا پورا با؟ ماشے سے کنے نے صحیح ہے، مردم باز ہاں۔ گڑا کار کنے، پپی توار کنے، پپی جس کنے۔ تیرے پپی چے گوشی؟ پپی! او پپی، او پپی۔ وای چی؟ ماشا پپی دو دیگے کنے بس نہ۔ وای دو سے دیگے کنے، دو سے دیگو بس نہ بی۔ دو مالو کٹگا۔ ما وا کاندانی مردم، بے کاندان نہ۔ نو منگو پیرے مردم اتکگا، شیشے مردم اتکگا، لیاری مردم اتکگا، رئیس کوٹے مردم اتکگا۔ درو مردم جمع۔ اگاں شما چہ دو دیگے کنے، پنچ دیگے بکا۔ بلے پپی، ترا خبر منی کرا پیسہ نہیں، ما بے روزگار لوگا نشتگا، نی چے بکناں؟ تو چی گوشے؟ پپی، منی کرا بھی پیسہ نہیں۔ یہ پنچ دیگے پیسہ نہ کئے داں، 50,000 روپیہ۔ وای منی کرا بھی نیست، ما پیسہ تا کو۔ تی زامات چی در سے دوائی؟ تواری کا؟ زامات۔ زامات۔ یک منٹ بیا۔ بیا، بیا۔ وای میں آئے گا۔ بیا، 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 یک منٹ۔ بیا، بیا۔ بچے، بچے، گوشگا۔ یہ پپی۔ وای زامات، یہ گوشگا دو دیگے بکا بٹے۔ یہ گوشگا سو دیگے بکا۔ مجھے پنچ دیگے بکا۔ پنچ دیگ بس نہیں۔ ہاں پپی صحیح گوشے۔ پنچ دیگے بکنے، یہ پبلک اتکا، مالوک اتکا۔ پنچ دیگ بس سے، دو سے بس نے، یہ مردم بٹ لوٹا۔ ہاں۔ میت اتکگاں بٹو لوٹا۔ پپی تو صحیح گوشے، پنچ دیگے بکنے پنچ۔ وای تو ابرا اشکا۔ تو ہوش میں سرا پورا ابرا اشکا ڈائریکٹ روگا۔ بگوش۔ وہ بڑا بیٹے 50,000۔ نو بٹ کاری۔ چیئے 50,000؟ بٹے۔ پپی ما ندیاں 50,000 بٹے۔ بس ما کپنے دات، قبر جنے دات۔ یہ بٹے نہیں پیسہ ما بدیا، پنچ دیگے 50,000۔ واہ بھائی واہ، پورا منی پتے۔ وہ احسان نہ کو تگے، تو اگر کپنے پیسہ داتا تی ناکو بیتا، تی پتے جاگے، انی تو بٹے پیسہ دے، زیادہ تر چیئے بھی۔ تئی بھی تو براتے پپی، تو بھی ترا چے بھی۔ وڑے شما پتے ہے، مجید، ڈی ایم شما پتے ہے۔ بل تو خبر زامات منی کرا نہیں تو بدے پیسہ نہیں تو۔ ارے پوت کا شمارا ما، اچھا برا زامات، زامات، زامات۔ انہیں ماشی زامات نہ بیتی، مچی شما تی پت کٹے رکھو تا۔ شما پت مچی بے کپن نہیں تا۔ گپلے، زامات، کبر جنا، زامات، امی بٹے، زامات، اللہ بجا شما شامات۔ وہ تو اچو خبر جیا کنگے، منی کرا بے وچت منی براتے واسطے قربان ہے۔ گڑا منی تیرا پیسہ باقی، بڑی سو قربان ہے، کشے پیسہ کشے۔ زامات تو بتا نہیں، باقی برو رندا کری زامات۔ ما ندیا، ما 50,000 ندیا، بس ما کپڑے دات، بس ما قبر جنے دات، اب تو وہ زامات، تو میں پوزا پر رہے نے، اتو مالو کے تو کا، یہ بے بٹا بڑوا کے لوگا، تو بٹا پیسہ دے دے۔ روا شر، روا شر، منا واسطہ نے، منی پت ربیتا، منی ناکو بیتا، ما دا بس قبرے پیسہ دا، بس۔ ما گوشے زامات بدے پیسہ۔ ما ندیا۔ زامات۔ وہ زامات تو بدے۔ بدے بٹے پیسہ بدے۔ یا شما کسی چمکٹے چکتا یار، چمکٹے شما پتے، بعد شما بداتے۔ نہیں، میں اچھی سا زامات، زامات۔ ما میت کے لیکن شما پت مرچی تی کٹ بھی نہ کتگا شما ہمدا۔ ٹینکی نہ کتگا، کتا دے گی؟ 50,000 بدے۔ دیگا دا نہ کرے کا۔ برو، بٹ بیار۔ زامات، کسان دیگه کارے۔ نیچے کارے، بٹے ما دار نیچے۔ 500 روپے لوٹی نہ سوزوکی ہے۔ سرفراز دکان سک دور ہے کچن۔ ارے یار۔ ہاں وزیر۔ برے مجید۔ اشکا ڈی ایم، دو پیناڈول بیار، یہ میں سر درد دا۔ شر پپی۔ برو ہے۔ شر رحمان، نند برو۔ چشے ظالمیں چک۔ ارے تو پتا کپن شما مدتا، کپن جنے پیسے مدتا، تو کے شما شکلا، ارے تو کے۔ منی برات، منی برات، بدے نا گڑا قبرے پیسے بدے۔ ٹگے، کسری ٹگے پپی۔ ہر چیز زامات، زامات، ذرا ما کشتا ہوتی نا کو ما گٹے کتا۔ چلو ما بگشتے سمجھات کتا۔ ما کشتا، نی منا کپن بھی دے گی، بٹ بھی دے گی۔ ارے شما چے چارگا، بس باتیں کنے یار۔ شما فیصلہ بکنے، ما بروا، بس سے، بس سے بہت یار دی۔ جنین، تئی ماما مرتا نا، تو وہ ترا اجازت ہے۔ شیر ما روا، ہر چیز تو منی ماما بیتا ما روا۔ گلے چاروکاں، استالا لائک، شیئر، سبسکرائب بکنے۔ ما نروا، شما وتی سنگو شما سے لاتی برو۔ نہ، نہ۔ مجید، وڑ وڑے پاگ، وڑ وڑے واسکوٹ، دستار بلوچی ہستے۔ ما پجامی ءَ وزیرا۔ راست گوشے استاد، دستار بلوچی ءَ، وڑ وڑے پاگ، وڑ وڑے واسکوٹ، مردم گنوکے، ما کجامی ءَ وزیراں۔ استاد، منی ماما ءِ بچکے سیر بیگے، ما آئی ءَ بھی گوشگ لوٹاں کہ دستار بلوچی ءَ بیا، وتی سو پاگ، وتی سو واسکوٹ بگر۔ دستار بلوچی ءَ۔ ارے مجید، خالی وتی ماما ءِ بچکا مگوش۔ ہمینچو گلے چاروک مئے براس ہستاں، استال ءِ سالوک بیگیاں، تو دستار بلوچی ءَ بیال مکنت، واسکوٹ پاگے گرگا، الما دستار بلوچی ءَ۔ بیا۔ بلوچی کلچر ءَ زندگ کنی۔ ما دئیں سالوکاں یک نوکیں رنگے۔ دستار بلوچی ءَ 10,000 ءَ چہ گیش سالوک تیار کتا اور اے اعزاز صرف دستار بلوچی ءِ کرے۔ 37 سال ءَ چہ دستار بندی ءِ خدمت دستار بلوچی کنگ ءَ۔ سیرے بہ بی یا بلوچی ثقافتی پروگرامے بہ بی، دستار بلوچی شمئے واسطہ حاضر ایں۔ مئے کرا نوکیں نوکیں ڈیزائن ءِ واسکوٹ او پاگ بالکل تیار آں۔ دیر مکنے، زوت بیایتاں۔ 2 مارچ بہ بی یا بلوچ کلچر ڈے بہ بی یا سیر و سانگے بہ بی، ماما ءِ خدمت اور دستار بلوچی خدمت ہر وقت شمئے واسطہ حاضر ایں۔ بلوچی ثقافت ڈے مرے یا بلوچی ثقافت پروگرام از مرے، دستار بلوچی ہر ٹیم نم کہ حاضر ایں۔ گلیں چاروکاں، کسے استال ءِ ناما گری یا منی ناما گری، دستار بلوچی آئی ءِ گونا کنتے فل ڈسکاؤنٹ۔ گڑا بیائے، بیائے، بیائے۔ گڑا گیشتر ڈیٹیل ءِ واسطہ دستار بلوچی ءِ نمبر اور ایڈریس اسکرین ءَ پیداک ایں۔ گڑا زوت بکنے۔